خيركم من تعلم القرآن وعلمه. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حرکات کا سبق ہم نے پڑھا تھا زبر، زیر، پیش، ان تینوں کو کھینچ کر نہیں پڑھنا چاہیے. پچھلے سبق میں ہم نے زبر اور زیر کی پریکٹس کی، آج کے سبق میں ہم پیش کی پریکٹس کریں گے انشاءاللہ. آئیے شروع کرتے ہیں. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحيم. حمزة پیش او، با پیش بو، تا پیش تو، سا پیش سو، جیم پیش جو، ح پیش حو، خ پیش خو، دل پیش دو، ذل پیش ذو، ر پیش رو، ز پیش زو، سین پیش سو، شین پیش شو، صاد پیش سو، ضاد پیش زو، ط پیش تو، و پیش ذو، عین پیش عو، غین پیش غو، ف پیش فو، قاف پیش قو، کاف پیش کو، لام پیش لو، میم پیش مو، نون پیش نو، واو پیش وو، ہا پیش ہو، حمزہ پیش او، یا پیش یو، کاف پیش کو، تا پیش تو، کتو، با پیش بو، کتبو، صاد پیش سو، ح پیش حو، سوحو، فا پیش فو، سوحفو، ر پیش رو، سین پیش سو، رسو، لام پیش لو، رسولو، سا پیش سو، لام پیش لو، سولو، سا پیش سو، سولو سو، فا پیش فو، عین پیش عو، فوعو، لام پیش لو، فوعولو، فا زیر فی، حمزہ زبر ا، فی ا، تا پیش تو، فی ا تو، زا پیش زو، با پیش بو، زبو، را زیر ری، زبوری، نون زبر نا، با زبر با، نبا، حمزہ پیش او، نبا او، سین پیش سو، دال پیش دو، سو دو، سین پیش سو، سو دو سو، قاف پیش قو، دال زیر دی، قدی، را زبر را، قدی را، حمزہ زبر ا، شین زیر شی، اشی، را پیش رو، اشی رو، کاف زبر کا، را پیش رو، کرو، میم زبر ما، کرو ما، فا زبر فا، ها پیش ہو، فہو، واو زبر وا، فہو وا، قاف پیش قو، تا زیر تی، قتی، لام زبر لا، قتی لا، جیم پیش جو، عین زیر عی، جوعی، لام زبر لا، جوعی لا. تو یہ تھا ہمارا آج کا سبق حرکات میں سے پیش کا.
آج کے لیے اتنا ہی کافی ہے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. جزاک اللہ خیرا واحسن الجزا فی الدنیا والآخرہ.